السلام عليكم أعزائي الطلبة. اليوم إن شاء الله حنحل لكم تمرين رقم 17. Toujours circuit monophasé. On alimente en parallèle sous 380 volts à 50 Hz 20 lampes de 250 watts. Un moteur ayant les caractéristiques suivantes. PU, P utile, égale 4 kW. Le rendement, N, égale 0,85. Cosinus phi égale 0,8. Une bobine ayant pour caractéristique R égale 5 ohms et L égale 0,1 Henry. Calculez. Premièrement, le courant absorbé par l'installation. 2. Le facteur de puissance de l'installation. 3. Les courants complexes dans chaque branche de l'installation. Le courant global complexe comparer son module au courant calculé en première question. La capacité qu'il faudrait placer en parallèle avec l'installation pour obtenir un cosinus phi 0,85, un cosinus phi égal à 1. دوكا واش نديرو؟ نبداو نحلو سؤال بسؤال. أول شي نديروه ونرسمو. أهم شيء هو الرسم. Voilà. الأولى. Alors les données واش عطاونا؟ عطاونا U 380 فولت 0 درجة، نعتبرها 0 درجة. لا فريكونس عندي 50 هرتز. 20 لامب 20 مصباح، هادو اعتبروهم كيلي 20، هادو نعتبروهم كيلي 20. درت هكذا على الشكل، درت رسمت 4، نتوما اعتبروهم كيلي 20. 250 واtt الواحدة، وحدة لا بيسانس اكتيف ديالها 250 واtt. عندي ان موتور يجي هنا بي utile، لا بيسانس utile عنده 4 كيلو وات. لو روندمون تاعو 0,85، لو فاكتور دو بيسانس تاعو 0,8. عندي اون بوبين، هاد لا بوبين عندها اون ريزيستانس petit r 5 ohms وهي الاندكتونس تاعها 0,1 هنري. دوكا واش عندي؟ بيسك عندي هذا لا طونسيون، لو كورون توتال يخرج يجي لهنا يصيب ان يتقسم. هذا راح للمجموعه تاع المصابيح هكذا ويزيد يتقسم. هنا تاني كيتقسم كل مصباح عنده لو كورون تاعو صح، ومن بعد يروح يجي لهنا يصيب ان يزيد يتقسم يهبط هنا لو موتور سميتو اي دو موتور. ومن بعد يكمل هنا تقسم نص يجي لهنا وشويه يروح لهنا، وهذا يجوز هو على لا بوبين سميتو اي بي، اي دو لا بوبين. هذا سميتو اي دو موتور وهذا سميتو اي دي 20 لامب لو حابط، باسكو هذا يزيد يتقسم ويروح على 20 مصباح. لاحظوا حاجه بلي لا طونسيون اللي راهي هنا هي نفسها هنا، هي نفسها هنا، وهي نفسها هنا. علاش؟ ما كاش هنا حاجه اللي تمد لنا اون شوت دو طونسيون، ما كاش هنا، ما كاش. دونك لا طونسيون اللي راهي في هذه النقطه هي نفسها في هذه النقطه، هي نفسها هنا، هي نفسها معناتها هنا راهي اون باراليل. دائما الاجهزه الكهربائيه نوضعوها في الانستالاسيون على تفرع ماشي على تسلسل. لو كان حطوها على تسلسل بمجرد ما وحده تفسد كلشي يحبس، الكلشي يحبس، وثانيك لا طونسيون تتنقسم. هنا لا طونسيون اي لا ميم. لو كان حطوهم هكذا على تسلسل، الا كانت عندي هنا 380 كل وحده تنقسم، كل وحده تكون عندها اون شوت دو طونسيون. دونك دائما الاجهزه نوضعوها على تفرع en parallèle. نبداو نحسبوا لو كورون absorbé par l'installation. اولا عندنا لا puissance totale active، هذه بي active. alors بي active دي 20 لامب سهله، عطاونا وحده نضربوها في 20 وتعطيني بي active du moteur زائد بي active de la bobine. هذه هي لا puissance totale. بي active du moteur هي P utile على le rendement.
بي اوتيل هي 4 كيلو، دونك في 10 قوة 3 على لو روندمون هو 0,85. هايليك لا بويسانس اكتيف. لا بويسانس اكتيف دو لا بوبين هي R في اي بي. علاش R؟ باسكو R هي اللي عندها لا بويسانس اكتيف، هذه ما عندهاش لا بويسانس اكتيف. لا بوبين الاندكتونس ما عندهاش لا بويسانس اكتيف، سي لا بيتيت ريزيستانس تاعها هي اللي عندها لا بويسانس اكتيف. R فوا اي بي او كاري. داكور؟ علاش ما درناش انا كوسينوس؟ كوسينوس تاع لا ريزيستانس هو شحال؟ 1. كوسينوس في تاعها هو 1. اذا اي بي نعلم ايضا ان اي بي هي لا طونسيون اللي عندي هنا. اي بي هذه وشنو هي؟ هي لا طونسيون اللي هي نفسها هذه. هاد لا طونسيون هي نفسها هذه على زد دو لا بوبين، على الممانعة نفسها، لامبيدونس. دونك U على حسب لا لوا دوم، دونك U égale IB fois Z de la bobine. إذن IB وشن هي U على Z de la bobine. أنا Z de la bobine عندي و U عندي، خلاص نصيبو IB. دونك Z de la bobine l'impédance هي R au carré plus L oméga au carré. عندنا R au carré 5 L 0,1 هنري في أوميغا 2 بي في لا فريكونس لو تو أو كاري وصبناهم 31.81. نصبنا هذه بيان سور هي هذه على هذه أرك طونجونت تعطيني الزاوية، ونكتبها دائما بالإكريتور الجبريك. دونك I de la bobine هي وشنو؟ هي لا طونسيون على لامبيدونس ديالها. لا طونسيون مدوها لنا، لامبيدونس حسبناها وخرجت لنا 11.95. دونك لا بويسانس اكتيف دو لا بوبين هي 5، هي R في I au carré، هي R في IB au carré. دونك IB رانا حسبناها بلا لوا دوم و R عطاوها لنا، خلاص صبناها 720. ومنه P اكتيف توتال هي هادو اللي حسبناهم كامل تاع لي لامب تاع لو موتور و تاع لا بوبين ومدت لنا هاي القيمه تاعها. دوكا Q توتال هي لا بويسانس رياكتيف، لا بويسانس رياكتيف توتال تاع لي لامب ما كاش، يساوي 0. لماذا؟ باسكو سي دي ريزيستانس، نعرفوا باللي la puissance réactive des résistances égale à 0. active موجودة، la réactive ماشي موجودة، صح؟ 0. la puissance réactive du moteur كيفاش نصيبوها؟ عندنا la tangente phi du moteur هو Q على P. la tangente هي Q على P. إذن Q du moteur, la puissance réactive du moteur هي la puissance active في tangente phi. أنا tangente phi عندي و la puissance active أنا حسبتها، إذن نستغلها مباشرة ونحسب نستخرجوا la puissance réactive du moteur. La puissance réactive de la bobine. La puissance réactive de la bobine نحسبوها ب L oméga. La résistance ما عندهاش une puissance réactive، c'est la bobine اللي عندها. donc العكس تماما، هذه هي والكوندنساتور ما عندهمش la puissance active، وهذه la résistance هي ما عندهاش la puissance réactive. donc حسبنا تاع la bobine هي L اوميغا اي بي او كاري، L 0.1 هنري اوميغا 2 بي اف اف هاي اف اي بي او كاري، اي بي حسبناها مقبله وهاي ليك. دونك لا بويسانس رياكتيف دو لا بوبين هاي ليك. دونك لا بويسانس رياكتيف توتال عندنا تاع لي لامب، عندنا تاع الموتور وعندنا تاع لا بوبين، جمعناهم وخرجناهم. دوكا نحسبوا لا بويسانس، نحسبوا اس. دونك
عندنا la puissance active au carré زائد la puissance active totale au carré زائد la puissance réactive totale au carré الكل تحت الجذر تعطيني la puissance apparente. نحطو هاي لك هذه ما كفاتنيش من المكان دونك هذه حطيتها هنا وهذه النتيجة هاي لك حطيتها هنا وعطتني la puissance apparente. لما تكون عندي la puissance apparente سهلة باسكو la puissance apparente هي فولت امبير معناتها هي la tension totale في le courant total. donc la puissance apparente totale هي la tension في I total. donc I total هي S apparente la puissance apparente على la tension. donc سهلة هذه عندي وخرجت لي لو كورون هو 34.52 امبير. لو فاكتور دو بويسانس تاع الانستالاسيون مادام عندي لا بويسانس هذه لا بويسانس رياكتيف توتال وعندي لا بويسانس اكتيف توتال على بالي لا طونجونت تاعهم هي هذه على هذه. اذا هذه على هذه تعطيني طونجونت في توتال. اذا في توتال هي ارك طونجونت تاع هذه باش نخرجوا الزاويه. خرجنا الزاويه هي 37.7 درجه. هذه في توتال هي 37.7 درجه. و كوسينوس تاعها تاع كلش هذه لو فاكتور دو بويسانس الكلي هو 0.824 ولا نديرو 82. هذه هي لو فاكتور دو بويسانس باسكو الوغ من هذه استخرجنا من طونجونت في خرجنا الزاويه من الزاويه خرجنا لو فاكتور دو بويسانس. هاوليك لو فاكتور دو بويسانس تاعنا. دوكا السؤال الثالث كان نحوسوا على لي كورون كومبلكس دون شاك برانش. معناتها كل برانش نحوسوا لها لو كورون تاعها. عندنا لو كورون تاع لي لامب عندي لو كورون دو موتور عندي لو كورون دي بوبين. دونك عندي 3 كورون. alors le courant des lampes عندي V على RL ou bien P égale V fois IL ولا UIL. alors IL وش يساوي هو P active على U. donc وش يساوي 250 على 380 وتساوي 0.66 أمبير. الزاوية تاعو هي 0 درجة. علاش 0 درجة باسكو سي اون ريزيستانس. هاي اللي كيفاش صبناها. دوكا بور لو موتور عندنا لو روندمون هو بي يو على بي ا بي اوتيل على بي اكتيف. بي اكتيف و بي اوتيل على لو روندمون حوسنا عليها من قبيله. دونك بي اكتيف هي هذه. بي اكتيف واش تساوي عندي يو اي دو موتور على كوسينوس في دو موتور باسكو عندنا الوسمه الكوسينوس تاعو. دونك اي ام هي بي اكتيف على يو كوسينوس في ام وخرجناها مباشره 15.48. دونك اي دو موتور عندي 15.48 الزاويه تاعنا. دونك نعرفوا احنا الزاويه هي اي واش كيفاش نجبدوا الزاويه هي في على زد ام. دونك فوالا الوغ اي دو موتور هي في على زد ام بيسك انا عندي او نعتبرها 0 درجه. زد دو موتور هي الفي تاعو وهنا دونك الزاويه تاعو هي الزاويه بالناقص تطلع للفوق وتولي اذا الزاويه تاعو هي ناقص في دو موتور. في دو موتور هي 36.87 درجة. اي دو لا بوبين نفس الشيء. عندي لا بوبين هنا وراهي لا بوبين تاعنا حوسناها من قبيله. اي دو لا بوبين حوسناها من قبيله في هذه هاي اي دو لا بوبين هايك حوسناها. هاي ليك ايد لا بوبين هاي نصبناها هي 11.85 والزاويه هاي ليك تاع زد دو لا بوبين هاي ليك. دونك الوغ اي
دو لا بوبين صبناها هانا 11.81 والزاوية ناقص 81 نصيبوها. دونك لو كورون جلوبال كومبلكس وشن هو المجموع تاع لي كورون. عندنا تاع لي لامب، عندنا تانيك تاع لو موتور، وعندنا تاع لا بوبين. تاع لي لامب صبناه 0.66 ضربناه في 20 دونك هو غيال ما عندوش الزاويه بصفر باسكو سي اون ريزيستانس. عندنا لو موتور اي دو موتور هايليك حسبناها 12.38 ناقص جي 9.3 ها كتبناها هنا. وعندنا تاع اي دو لا بوبين هايليك وين كتبناها. دونك لي غيال نجمعوهم وليماجينير وحدهم تطلع لنا هايليك اي توتال هايليك. لما درنا هذه مربع زايد هذه مربع الكل تحت الجد خرج لي نفس الشيء. لاحظوا نفس الشيء خرج لي هاي اي توتال هايليك اي توتال. دونك المقارنه on trouve le même courant par les deux méthodes. دوكا نشوفوا la capacité qu'il faudrait placer en parallèle avec l'installation pour obtenir. donc لازم نبلاصيوها en parallèle. هذا شرط لازم وضروري. الاولى باش نرفعوا الكوسينوس في دو تاعنا لو فاكتور دو بويسانس تاعنا نرفعوه نطلعوه 0.85. افون ما درنا لو كوندونساتور شحال كان عندي كيو اكتيف. كيو اكتيف هو بي اكتيف بي 1 سميناه هذا قبل ما نديرو الكوندونساتور سميناه كيو 1 قبل ما درنا الكوندونساتور. دونك نسموه حنا لو كيو اكتيف نسموه كيو 1 ايغال بي 1 طونجونت في 1. على بالنا بلي طونجونت في 1 هو هذا على هذا. دونك كيو 1 هو بي اكتيف 1 طونجونت في 1. لما نضيفوا الكوندونساتور يولي عندي ان نوفو هذا جديد يولي عندي ان نوفو كيو 2 ان نوفو بيسانس رياكتيف جديده ويساوي بي 1 طونجونت في 2. علاش كتبت بي 1؟ لان بي 1 يساوي بي 2. على بالنا بلي الاكتيف ما تتغيرش لما نديرو ان كوندونساتور. الكوندونساتور ما ياثرش على لا بيسانس اكتيف، ياثر على لا بيسانس رياكتيف. فقط لا ريزيستانس اللي تاثر على لا بيسانس اكتيف. اذا لما نضيف لا كاباسيتي نلاحظوا بلي بي 1 ما يتغيرش. هي نكتبوا كيو 2 يساوي بي 2 طونجونت في 2. لكن مادام بي 2 يساوي بي 1 باسكو ما اثرش عليها اذا تولي بي 1 طونجونت في 2. ومنه Q2 يولي يساوي Q1 زائد QC. Q2 عندي Q1 الأولية زائد QC ماشي كيما P1 إيجال P2. Q2 لا عندي Q1 مع الأول تاع الموتور زدنا لها لا بيسانس رياكتيف تاع الكوندونساتور. واش يساوي لا بيسانس رياكتيف دو كوندونساتور؟ إذن هادي ناقص هادي على خاطر هادي تروح لهاد الطرف نديروها بالناقص. واش يساوي كيو سي؟ هو موان سي اوميغا يو كاري. هذه تساوي موان سي اوميغا يو كاري. هذا كيو 2 هو بي 2 طونجونت في 2. حنا قلنا بلي بي 2 هي نفسها بي 1 اذا نكتب بي 1 طونجونت في 2 ناقص كيو 1 ناقص كيو 1. كيو 1 واش يساوي بي 1 طونجونت في 1. واش نديرو؟ نضربوا إشارة الناقص في جميع الأطراف. معناتها هذا الطرف مع هذا الطرف يولي هنا زائد، وهنا هذا اللي كان ناقص بي 1 طونجونت في 1 يولي زائد نحطوه هنا، وهذا اللي كان بي 1 طونجونت في 2 لما ضربته في الناقص معناتها ولا ناقص، معناتها ضربت الأطراف. لما نضرب طرف هنا لازم نضرب سينو العلاقة الرياضية ما عندها حتى معنى. دوكا ولات عندي سي اوميغا يو كاري ايغال بي 1 طونجونت في 1 ناقص بي 1 طونجونت في 2. نستخرج بي 1 كعامل مشترك وتولي عندي بي 1 طونجونت في 1 ناقص طونجونت في 2. ومنه واش يساوي لا كاباسيتي؟ تساوي بي 1 كعامل مشترك طونجونت في 1 ناقص طونجونت في 2 على اوميغا يو او كاري.
هذه حبطناها لتحت، هذه نحبطوها لتحت ونخرجوا سي. نعوضوا بي 1 نعوضوه بالقيمه تاعو، طونجونت في 1 نعوضوها بالقيمه تاعها، وطونجونت في 2 دونك عندنا الجديد هذاك طونجونت في 2. انا عندي طونجونت في 2 قال لك 0.85، اذا نحوسوا لا طونجونت في 2 تاعها واش تساوي اوميغا 2 بي اف و او 380 او كاري. نعوضوا كل واحد نعوضوه بالقيمه تاعو وطلعت لي 35 في 10 قوه ناقص 6 فراد. هذه سي في الحاله الاولى لما يكون كوسينوس في 2 ديالي. هذه هنا لما يكون كوسينوس تاعي هو 0.85 نحبوا نطلعوه 0.85. هاي ديك لا كاباسيتي اللي لازم نديروها. هذه الحاله الثانيه باش نطلعوا هاد المره كوسينوس في 2 حنطلعوه 1. واش معناتها كوسينوس في 2 1؟ معناتها طونجونت في 2 راح تساوي صفر. كوسينوس في 2 لما يساوي 1 طونجونت في 2 يساوي صفر. لما طونجونت في 2 يساوي صفر معناتها هذه راح تساوي صفر. اذا الوغ هنا واش يولي لي؟ يولي لي Q2 يساوي صفر. اذا QC راح يساوي ناقص Q1 لان Q2 راح يساوي صفر. اذا QC راح تساوي ناقص Q1. اني فهمتكم علاش تساوي، على خاطر نروحوا لهذه العلاقه لما Q2 تساوي صفر اذا هذه تساوي هذه ناقص هذه. ومنه QC واش تساوي QC؟ هي ناقص سي اوميغا يو كاري ويساوي ناقص 8053.4 تساوي ناقص Q1. هاي عندي Q1 وراهي Q1 فوالا في التوتال. هاي لك هذه هي Q1 مع الاول قبل ما نضيفوا الكوندنساتور. هذه هي 8053.4. هذه هي حسبناها من الاول. لما اضفنا هاي لك هذه هي Q1 معناتها هذه قبل ما نضيفوا الكوندنساتور. دونك QC ناقص سي اوميغا يو كاري Q1 هاي لك قيمتها ونزيدوا لها ناقص مع الناقص تروح وتولي لي سي يساوي هذه القيمه اللي هي تاع Q1 على 2 بي اف في يو كاري وتعطيني سي لو كوندنساتور هي 177.5 ميكرو فاراد. ان شاء الله هذا التمرين كان مفهوم وواضح، والى الملتقى.